نام روپ جو موهه. درڙهه نشچي، پڪي خاطري ڪر ته آئون شرير نه آهيان، نڪي آئون نالو آهيان. هيء نالو ۽ شڪل ته مون ۾ مڙهيا ويا آهن. انهن سان منهنجو حقيقت ۾ ڪوئي لاڳاپو ڪو نه آهي. شرير جي ناس ٿيڻ سان منهنجو ڪجهه به نه ٿو بگڙي ۽ نالي جي بدناميء سان منهنجي بدنامي نه ٿي ٿئي. مان امر آهيان، اجر، ٻڍو نه ٿيڻ وارو، آهيان، بي داغ آهيان، شڌ آهيان، انادي، اتپتيء رهت، آهيان، سدائين هڪ رس آهيان، نه گهٽجڻ وارو آهيان نه وڌڻ وارو آهيان. شرير جي ڄمڻ سان آئون نٿو ڄمان ۽ نه شرير جي ناس ٿيڻ سان آئون ناس ئي ٿيان ٿو. مان سدائين قائم آهيان، اسنگ آهيان، عضون بنا آهيان ۽ جنم خواهه مرڻ کان رهت آهيان. منهنجي سوروپ ۾ ڪڏهن به ڪوئي فرق نٿو پوي. ڇا ڪجهه ڦير گير ٿئي ٿي سا سڀ نام ۽ روپ ۾ ٿي ٿئي. منهنجو اصلي سوروپ، آتما، نام ۽ روپ کان سدائين الڳ آهي. ماتا جي گرڀ ۾ جڏهن جيو آتما جو اچڻ پرتيت هو، تنهن وقت ان جو روپ هيء اسٿول سرير نه هو، پر جيو آتما يعني شرير ۾ اسٿت آتما هو. اهڙي پرڪار مرڻ بعد جڏهن شرير ناس ٿي ويندو، تڏهن به جيو آتما جو ناس نه ٿيندو. ساڳيء ريت ماتا جي گرڀ ۾ جيو جو ڪوبه نالو ڪونه هو. ماڻهو چوندا هئا ته ٻچو، ٻار ٿيڻ وارو آهي. اهو به پتو نه هو ته گرڀ ۾ ڪڪي هئي يا ڪڪو. جنم ٿيڻ بعد چيو ويو ته ڪڪو ڄائو آهي يا ڪڪي ڄائي آهي. ڪجهه وقت بعد هڪڙو نالو ان تي رکيو ويو. اهو نالو ماتا پتا کي پسند نه پيو ته وري ٻيو نالو رکيو ويو. وڏي ٿيڻ تي اهو نالو به بدلجي ويو، جيئن اڄڪلهه آڪهه جي نالي سان ماڻهن کي سڏيو وڃي ٿو. هن مان اهو سڌ ٿيو ته نالو به جيوآتما آهي. نالو ۽ روپ ٻئي خيالي بناوت آهن ۽ مڙهيل آهن. پر جيو انهن کي ئي پنهنجو سروپ ڄاڻي ڪري انهن جي لاڀ ۽ هاڃيء ۾ پنهنجو لاڀ ۽ هاڃي سمجهي ٿو ۽ ڏينهن رات انهن مان نالي ۽ روپ جي ئي شيوا ۾ لڳي رهيو آهي. نالي جي مشهوري ٿئي، شرير کي آرام ملي، بس انهن جي پٺيان ئي ننڍا وڏا سڀ پاڳل آهن. اهو ئي موهه، اگيان، اوديا يا مايا آهي. ان کان پاڻ ڇڏائي ۽ پنهنجي سوروپ کي ڄاڻ. ياد رک، جيستائين هن نام روپ کي پنهنجو سروپ سمجهي رهيو آهين، تيستائين جڳت جا دک سک توکي ستائين ٿا. جنهن ڏينهن، جنهن گهڙيء نام ۽ روپ کي ڪوڙيء پرڪرتيء، طلسم جي چيز مڃي وٺندين ۽ پاڻ کي ان کان الڳ سمجهندين، ان مهل ئي تون سنسار جي دک سک کان ڇٽي ويندين. سڄو ڪاريه پرڪرتيء ۾ ٿي رهيو آهي. آتما نرليپ آهي. آتما تنهنجو سوروپ آهي. ياد رک، تنهنجي نالي جي خوب ناموس ڦهلجڻ ۾ تنهنجي ڪائي ناموس نه آهي ۽ تنهنجي نالي جي بدناميء ۾ تنهنجي بدنامي نه آهي. نالي جي نندا ۾ تنهنجي نندا نٿي ٿئي ۽ نالي جي ساراهه ۾ تنهنجي ساراهه نٿي ٿئي. تون نالي کان الڳ آهين، پر جيستائين نالي کي پنهنجو سروپ سمجهندو رهندين، تيستائين نالي جي بدناميء ۾ توکي ڏاڍو دک ٿيندو ۽ نالي جي ناموس ۾ سک ٿيندئي. اهو ئي سبب آهي جو اڄ تون نالي جي وڏائي حاصل ڪرڻ ۾ پنهنجو امول جيون وڃائي رهيو آهين. نام جي وڏائي ٿئي به کڻي ته اها ڪهڙي ڪم جي؟ ڪيترا ڏينهن اها وڏائي بيهندي ۽ توکي حقيقت ۾ ان مان لاڀ ٿيو ئي ڪهڙو؟ نام جي وڏائيء ۾ ٻنڌن هيڪاري وڌيڪ پڪا ٿيندا ۽ تون آتما ۾ محڪم ٿيڻ واريء حقيقيء تندرستيء واريء حالت کان هيڪاري پري ٿي ويندين. ساڳيء ريت شرير جي بيمار ٿيڻ سان تون بيمار نٿو ٿين ۽ شرير جي تندرست ٿيڻ تي تون تندرست نٿو ٿين. شرير جي متاري ٿيڻ تي تون متارو نٿو ٿين، شرير جي ڏٻري ٿي وڃڻ تي ڏٻرو نٿو ٿين. تون نسنگ آهين. سدائين هڪ حالت وارو آهين، تو ۾ آڏا جوڙا، دک سک، هاڃي لاڀ، هرش شوڪ وغيره آهن ئي ڪين. سڀيئي آڏا جوڙا پرڪرتيء ۾ آهن، پر ها! جيستائين تون پرڪرتيء ۾ محڪم آهين، تيستائين پرڪرتيء جا سمورا وڪار تنهنجي اندر ڀاسڻ لڳن ٿا، جنهن ڪري تون پرڪرتيء جي روڳن سان ڀريل رهين ٿو. اهڙيء ريت تون مها روڳي بڻجي پيو آهين. ايتري قدر جو شرير جي ٿلهي، تازي ۽ بلڪل تندرست هوندي به تون بلڪل روڳي بڻيو پيو آهين. تنهنجي حقيقي تندرستي ته آتما پنهنجي اصلي روپ ۾ قائم ٿيڻ ۾ ئي آهي. جيڪو آتما ۾ محڪم آهي، اهو ئي تندرست آهي ۽ جو پرڪرتيء ۾ محڪم آهي، سو روڳي آهي. انهيء ڪري نام روپ جو موهه، اگيان، ڦٽو ڪري نالي جي ڳڻجڻ ۽ شرير جي آرام جي پرواهه ڇڏي پنهنجي سروپ ڏانهن ڌيان ڪر. تون سدائين مڪت آهين. ڪو به ٻنڌن تنهنجي ويجهو نه ٿو اچي سگهي. دک سک وغيره آڏا جوڙا تنهنجي خيال ۾ به نه ٿا رهي سگهن. تون آنند سوروپ آهين، ست سدائين قائم دائم آهين ۽ چيتن، ڄاڻ سروپ آهين. تون پاڻ شانتيء جو خزانو آهين، پورڻ آهين، اکنڊ آهين، اننت آهين، ڪوٽسٿ يعني سدائين اڏول، ڦير ڦار ۾ نه اچڻ وارو آهين، اٽل آهين ۽ سناتن يعني اصل کان ئي قائم دائم آهين.